راجس! او راجس! اے کجا شو؟ ہاں سیٹھ۔ تو کجا ئے؟ من چو توار آیاں۔ سیٹھ، من سائیکل ءِ آئل مٹینتگاں۔ آئل مٹینتگاں، آواز و بدے نا۔ تو بزی ایشی زیر۔ تو برو ایشی میں بدے۔ بگو ایرینگا پٹ کن۔ انی جلدی نا۔ بس سر۔ دیر مکن بلے۔ ہاں۔ استاد، سیٹھا تو جلدی پٹ کن۔ یا ابا، اے 70 یو میگنیٹک ترا گون پیدا کے کاراں۔ استاد، گڑا ببر نی۔ اچھا، چون کمڑی در سارا بجلی سرا نہ لگی بارے۔ ببر نی گڑا استاد۔ ان نہ تر کوٹا۔ بارے سے نہیں۔ آئی مت پتہ یہ؟ آؤ۔ ہلو۔ بیا من اسپتال ءَ برو، من طبیعت وش نہ۔ متر سوبی گو مگو کارا مرو، تو جاہلی کو شتے۔ دکا والا ترا چھٹی داں شر، نہ داں شر، تو بیا۔ شر، ما سیٹھ کرا چھٹی گری کائیں۔ صحیح شر۔ کئی فون تو شما سیٹھ کرا چھٹی گراں؟ سیٹھ، منی گونڈو بیماراں، وش نہ ہاں۔ ٹیلیفون کو۔ گڑا منا چھٹی۔ گڑا تو کہ روے دے کاراں کے کاں؟ ہمے کہ شما کاری سکگے توکا بے، بس شما گوشے کہ ما رویں، مئے جن بیماریں۔ دو روچ بچتا تی ٹریننگا۔ انی ترا ای سرا من انچو کوشش کتا، ترا من سکارینگا آیاں، نی تو کہ روے دگہ یکی بیت من پدا ای سر سردردی بکیں، پدا آئیا بی سکارینا، آئیا پدا دو روچ بزی گوشی کہ منا چھٹی دے من رویں۔ ای وہ طریقہ نے، کار طریقہ ای وڑا وہ نہیں۔ شمارا کارا نہ دارے، شما قاعدہ پریات کنے کہ مارا کارا بدار۔ شمارا کارا دارے، دو روچ گوزی شمارا چھٹی دے، من گونڈو وش نیا۔ انی تو دی ہم مرد چیچو جذباتی بو منی سرا۔ گوشی منی سائیکل تیار کن، منی سواری منی اولاں کن۔ نی تو کرو یہ سائیکل کے تیار کن۔ ای وہ طریقہ نہیں نا۔ انی تو گوشے منا چھٹی دے روے، تئی جگہ میں دگرے کاراں۔ آئی سرا سردردی کنا، پدا گوشی منا چھٹی دے۔ ای وڑا گڑا ما بزگاں، ای وڑا مکنے نا۔ شما ہوں کمکی احساس بکنے۔ چلو پروانی، ترا ما دو روچ چھٹی دا۔ تو گوشے من دو روچ بدا، ترا ما دو روچ چھٹی دا، تو اگا پنچ روچ بنندے یا 10 روچ بنندے، ما بے زبان نہ باں گرا کنی دیما۔ انشاءاللہ دو سے روچ توکا کائیں سی۔ تو پکا دو سے روچ توکا کائے؟ ہاں، انشاءاللہ کائیں۔ شر، ترا مو چھٹی دیاں، بلے پکا دو سے روچ توکا بیا، او من یک سوجے بزیر۔ او تو کہ روے اودے اسپتالا، او وتی جنین خبردار 50 ہزاری دوچ گورا نہ دیے۔ ڈاکٹری گندی گوشی پوش 50 ہزاری دوچ گورا، گڑا ایشی زر مچی، ایشی علاج نہ کن، ایشی داری۔ او واتواں چی درتگی جوڑے گوت گورا کن۔ ڈاکٹر کہ شمارا گندی، گوشی وہ غریب ہے، شما زری جند نیست ہیں، گڑا شمارا جلدی رضا داں۔ نو آئیا گورا 50 ہزاری دوچی، او ترا سوٹ بوٹ توکا ہے، تی چبٹا بگندے، تی گوداں بگندے، اوشے شا زر مچیں۔ صحیح ہے نا؟ صحیح۔ ہمیں استاد گپا بزیر تو کامیاب بے۔ انشاءاللہ۔ برو، ترا میں اجازت داتا، دو روچے توکا جلدی بلے بیاو۔ ہاں۔ بس برو، انشاءاللہ اللہ تی کارا شر بکا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سیٹھ صاحب، چے حال ہے؟ جوڑ ہے؟ برابر ہے۔ واجہ، من اشکتا تو وتی کار والا کارا کشتا۔ من ہوں بیکاراں، کار واسطہ چکراں، جاگہ نہیں تو انہیں برگانے۔ جاگہ من ترا دئیں۔ من انو آ بچا کارا داشتا، دو روچی نگوستا۔ او ٹریننگ توکا ایں۔ گوشی کہ بیا منی گونڈو بیمارا من رویں۔ من ترا یک شرطیا کارا داریں۔ مرچاں ہر یکے کہ کار واسطہ من یہ سنس کارا داریں۔ 4 ماہ توکا بالکل ترا منی کرا کار کنگی، وتی سنس کارا من داریں۔ کار کنے گڑا تو؟ ہاں واجہ، شاید کار کنا واجہ۔ پکا؟ پکا، پکا۔ سنس کارا دے وتی۔ ہاں، ما شدی۔ یہ سنس کارا من داریں۔ ما شدی، ما مجبور ہیں کار بکنیں، چی کنیں؟ بارڈر یہ وڑا مکنے نک بس نا، شما چار پیسہ گرے دمانا گوشے من رویں۔ تو تی سنس کارا بدے، تی سنس کار منی کرا ہیں۔ ٹھیک ہے، ٹھیک۔ سمجھا ہے کہ نہیں؟ بس انشاءاللہ۔ برو بچا کا ادھر سائیکل بنانے کا ہے۔ برو، اے کرا کار کن، گوتی ٹریننگ مرچی شروع ہیں۔ انشاءاللہ۔ برو۔